رستے نے ویو تکو جناب۔ عید الاضحیٰ کی تھوڑے دن رہی گئے نے۔ اور اس سے رٹھوا ہریام برج آلی روڈ ہے نا، اے تکو کہ ادھر رٹھوا ہریام ہے۔ اور اسے روڈا پر جناب، یار، بڑی سب تو مویشی منڈی ہے نا، وہ بھی اسے روڈا پر ہے۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر جس طرح تساں پتہ سی سولر پلیٹاں اور لائٹاں لان لگے سن، اور اس جگہ پر کل مکمل کر چھوڑیا سی کم۔ اور اج لائٹاں لانا جڑا وہ سٹاپ کر چھوڑیا ہوا ہے، اور اس ویلے کرین جڑی ہے نا 40 میٹر نے بیم اپر لئی آندی ہے نے کہ اج جڑا اس نے اپروں جتنا بھی مٹیریل پیا نا یا فولڈنگ وغیرہ وہ چاسن۔ ڈرون ویو تساں تکنے لگے ہوئے ہو، کرین جڑی ہے وہ بالکل ٹاپ اپر ہے۔ جڑا 40 میٹر نا بیم ہے نا، اس نی بیس اچ جڑیاں سپورٹاں لگیاں نا، جڑے بڑے لوہے نے پلر لگے ہوئے نا، انہاں نے اوپر کافی زیادہ فولڈنگ جڑی ہے نا، اس نے اپروں لائی سی اور اس جگہ پر ڈگی ہوئی ہے۔ سامنے تساں کی بالکل واضح نظر آئی رہی ہے۔ یہ ساری فولڈنگ جڑی ہے نا، اج لاسن اس سائیڈ اپروں وی اور ادھروں وی۔ جائی رہے ہیں جناب، تساں کی لے کے آیا رٹھوا ہریام برج پر، اور رستے نے ویو تکو جناب۔ عید الاضحیٰ کی تھوڑے دن رہی گئے نے۔ اور اس سے رٹھوا ہریام برج آلی روڈ ہے نا، اے تکو کہ ادھر رٹھوا ہریام ہے۔ اور اسے روڈا پر جناب، یار، بڑی سب تو مویشی منڈی ہے نا، وہ بھی اسے روڈا پر ہے۔ اور باقی بھی اجے چھوٹے چھوٹے جڑے ڈیرے نا، وہ سب بنائے نے مین روڈا نے اوپر۔ انشاءاللہ اس نے پر بھی اسپیشل ولاگ بنسی۔ کافی زیادہ دوستاں نی فرمائش آئی رہی سی کہ جناب، کوئی معلومات دیو، کیا کوئی ریٹ شیٹ چلنے پے، اسپیشلی جڑے ساڑے اوورسیز ہیں، وہ قربانی کرنے تو انہاں کی کوئی اندازہ ہوئی جاوے۔ تے انشاءاللہ ہماری کوشش ہے کہ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیواں۔ وائی کراس تو لے کے نا تے رٹھوا ہریام تک پوری جڑی مین روڈ ہے نا، اس نے اوپر جگہ جگہ ڈیرے بھی بنتے ہیں اور سارے تو بڑی منڈی ہے نا جڑی، وہ بھی اسے روڈ پر ہی ہے۔ جڑی ملکی مجموعی صورتحال ہے نا، اس نا تساں کی اندازہ پاکستان تو بھی بہتر تساں اتھا رہی کے کری سکنے ہو، کیونکہ جس طرح تساں اپنے پیارے نال رابطہ کرنے ہو تو تساں کی پتہ لگی جانا جناب کہ کیا صورتحال چلنی پئی ہے پاکستان وچ۔ اور جس طرح پیٹرول پرائس ہن، تساں اندازہ لائی سکنے ہو، 400 پلس جناب پر لیٹر۔ اور جیسے پیٹرول مہنگا ہونا، ہر چیزاں نا جناب، ایک مہنگائی نا طوفان ہی آئی جانا ہے۔ ہاں جناب، پہنچی آئے ہاں۔ اور ادھروں ہن جلساں پہلے بیس آلی سائیڈ پر، اور ادھروں جناب تساں کی اپڈیٹ دینے ہاں کہ اج کیا کوئی صورتحال ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ سنا ٹھیک ٹھاک ہو؟ بل ہو، امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 19 مئی 2026 اور دن ہے منگل نا، اور اس نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ اس ہمارا مارننگ ولاگ تکن لگے ہوئے ہو اور اس نال شیئر کرساں کہ اس ویلے ٹاپ اوپر کیا ایکٹیویٹی ہے۔ اور مزید ڈیٹیل جیڑی ہے نا، اگے جڑی کا تساں نال شیئر کرنے آں۔ اور ڈرون بھی فلائی کرساں بیس آلی سائیڈ اپروں اور تساں کی ٹاپ نی ساری صورتحال دساں۔ تو اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی پریس کر لو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ رٹھوا ہریام برج پر انہاں دیہاڑیاں جیڑا تساں کی پتہ نا کہ مین کم سی نا جیڑا، او سولر پینل اور لائٹاں نا سی، اور اج او وی کلوز ہے جناب، کیونکہ اس جگہ پر میں جیسے ہی بینڈ ہویا نا، اور سامنے کرین جتھا راتی کھلتی سی نا، اس جگہ نے اوپر کھلتی وی ہے اور ورکنگ جیڑی ہے نا، او سٹارٹ نہیں ہوئی۔ رٹھوا ہریام نی بیس آلی سائیڈ پر اچھو نا، تے ادھر بھی بے شمار جانور نے۔ تکن لگے ہو، اے لوکاں جڑے پرسنلی جڑے جانور رکھے نا، گاواں شاواں، اے ساریاں کھولی کے اس سائیڈ پر بھیجی چھوڑنے۔ باقی اس سائیڈ پر بکروالاں نا ڈیرہ بھی ہے وے۔ اے بکرے تکن لگے ہوئے اس سائیڈ پر بھی، اے سارے بکروالاں نے۔ اس جگہ پر اساں کی دو روڈاں نظر آئی رہیاں بالکل جناب۔ اگر تساں پلا نی ایک سائیڈ پروں، اس سائیڈ پروں جانا چاہنے ہو، تساں ادھر ٹرن ہوئی جاؤ، اگر تساں ادھروں بوٹ سروس یوز کرنی ہے تو ادھر بینڈ ہوئی جاؤ۔ اور ہن میں اس جگہ پر آئی گیا جس جگہ پر اپنی کرین بند ہوئی سی۔ اے دیکھو، اے دیکھنے پے ہو، اس پولے پر نہیں لگی پلیٹ، اس نے پر لگی ہے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہاں کہ اج سولر پینل اور لائٹاں نا کم جڑا نا، او فٹنگ نا کلوز رہسی، اور ہوئی سکنا کہ کل بھی کلوز رہے، کیونکہ عید بھی ہے وے، اور کافی ٹائم تو تساں کی پتہ ہے کہ سٹاف جڑا چھٹیاں پر سی 15 تاریخ تک، تے بالکل تساں کی پتہ نا، ایک مہینہ جڑا وے سارے سٹاف ہی چھٹیاں انہاں کینسل کیتیاں سن، تساں کی میں نوٹس بھی دسیا سی۔ اور ہن تے عید کی بھی جسٹ کچھ دن ہی رہی گئے۔ باقی ہن اتھوں ڈرون فلائی کرنے آں، تے تساں کی مزید جڑی ٹاپ نی ڈیٹیل ہے نا، او تساں نال شیئر کرنے آں۔ میں بالکل پہنچی آیا میں اینڈ پر۔ فائنلی ڈرون جائی رہیا ہے ٹاپ پر، اور سامنے تساں کی جناب نظر آئی رہی ہے کرین، اور راتی جڑا اس جگہ پر سٹاپ کیتی سی، اور اس ویلے بھی مسیں اتھے واپس آندی ہے نے، اور سامنے تساں تکن لگے ہوئے ہو بیس آلی سائیڈ پر جڑے بڑے لوہے نے پلر لگے ہوئے نے، اور اس دن سوال بھی آئی رہیا سی کہ انہاں کی کیاں نہیں لانے پے، تے جناب تساں کی پتہ نا کہ بیس آلی سائیڈ پر پانی ہے، اس وجہ تو، نہیں تے چرو کلے نے جڑے اس نے لائی چھوڑنا۔ اور ویسے بھی جڑی یہ بیس ہے نا، یہ بالکل ہوا نے اندر ہے، مطلب اس نے تھلیوں بیس وچ تساں پتہ ہے نا، پلیٹاں شلیٹاں ہر چیز کڈی ہوئی ہے نے۔ اور اس ویلے سامنے تساں کی فولڈنگ پئی نظر آئی رہی ہے نا، اج اے فولڈنگ اتھوں چاسن، کیونکہ اج سولر پینل اور لائٹاں نا کم جڑا ہوا ہے اس کی بریک کیتا نے۔ اور اج کرین جڑی ہے نا اس جگہ پر یوز کرسن، اور جس طرح تساں پتہ نا اس سائیڈ اپروں کرین نی مدد نال بنوں جتنا بھی سامان ہے نا اس کی بنی کے تے مڑی کے ٹاپ اپر آنے ن۔ اور اج جڑا نا اس کی کنٹینیو کرن لگے ن۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں اس نی کہ کس طرح جناب یہ سارا سامان چائی کے ٹاپ اپر آنے ن۔ مارننگ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہاں، اور تساں کی جناب اج یہ نیوز دتی ہے کہ جڑا سولر پینل نا کم سٹاپ ہوئی گیا سی، اس وجہ تو جناب اج کرین جڑی ہے نا، وہ اس جگہ پر آندی ہے نے، اور اتھوں جڑا کم سٹارٹ ہوئی جاسی۔ تے باقی انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں۔ بیساں جڑیاں نا اس نیاں تساں تکن لگے پے ہو، او سیٹ کرن لگے پے ہن، اور بس تھوڑی دیر تک لیبر جس طرح پوری ہوئی جاسی نا، تاں پھر مڑی کے سامنے تساں کی فولڈنگ نظر آئی رہی ہے۔ اے اوہ فولڈنگ ہے جڑی 40 میٹر نے باہر والی سائیڈ اپر فولڈنگ لگی سی نا، ایک بہت زیادہ اتھا فولڈنگ لگی سی، او اتھوں لائی کے نا تے اس نے بنڈل بنائی کے تے اس نے اپر رکھے نے۔ اور پھر ٹائم تاں تساں نے سامنے ہی ہے، ایوری ڈے تساں اپڈیٹ تکنے ہو۔ اور لاسٹ ٹائم ہی جڑا نا تھوڑا جہا گیپ انہیں ملیا سی، تے اے فولڈنگ انہاں چائی کے اپر آندی سی۔ اور اج جناب دوبارہ تو ہن تکنے آں کہ کل بھی سولر پینل نا کم جڑا وا سٹارٹ ہونا یا کل بھی کلوز رہسی۔ باقی تساں کی ساری ڈیٹیل دسی ہے، کیونکہ کافی ٹائم تو تساں کی پتہ ہے کہ لگاتار اتھا کم ہوئی رہیا ہوا ہے، ڈے نائٹ کم ہوئی رہیا ہوا ہے، اور 15 تاریخ تک تے سارا سٹاف جڑا ہوا ہے نا، وہ اتھا حاضر رہیا ہوا ہے، اور کسا بندے کوئی چھٹی نہیں کیتی۔ اور ویسے بھی اگوں ہن عید نے دن بھی ہے نا، اگوں عید دیاں چھٹیاں بھی ہوئی جاسن، اور اس تو بعد جڑا نا یہ کم مکمل ہوسی۔ بڑا خوبصورت جا ویو تساں تکی رہے ہو رٹھوا ہریام برج نا، اور تساں بالکل فائنل لک تکی رہے ہو اس جگہ پروں۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ، اور اج جس طرح کہ تساں دسیا نا کہ فٹنگ نہیں سی ہوئی رہی، میں سوچا کہ تساں نال اپڈیٹ شیئر کیتی جائے، اور اج مزید اگے کیا کم ہوسی، اے بھی تساں نال شیئر کیتا ہوا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جڑا ولاگ ہوسی نا، اس نے کمپلیٹ ڈیٹیل دیساں تساں کی۔ صبح صبح نا ٹائم ہے اور لیبر جیڑی ہے نا اجے پہنچی رہی ہے اس جگہ پر، اور جیسے ہی سارے بندے پہنچی جاسن تے فیر جناب کرین جیڑی ہے نا او سٹارٹ ہوئی جاسی۔ اور اتھوں جتنا وی سامان ہے نا اس کی ٹاپ اپر آنسن اور اتھوں فیر اس کی کسے لوڈر وچ یا ٹرالی وچ پائی کے نا تے واپس لئی کے جاسن کیمپ وچ۔ اس سارے ایریے وچ سولر پینل تساں کی نظر آئی رہے ہن کہ فائنل ہوئی گئے ہن، اور آخری جیڑے نا 35 جسٹ پول جیڑے نا او رہی گئے سن، 35 جیڑے نا او لانے نے۔ ہن اس نے تکنے آں کہ کدوں او سٹارٹ کرنے نا، تکن لگے مزید مشینری جیڑی ہے نا او اس سائیڈ پر پہنچی رہی ہے۔ موسم نی شدت ہے نا جیڑی او کل تو وی زیادہ ہے اج، اور کل جس طرح کہ تساں دسیا سی کہ تقریباً 41 کی ٹچ کیتا ہوا ہے، لیکن فیل لائک تساں پتہ ہی ہے کہ 44 لگنا کہ ٹمپریچر سی کل، اور اج وی سیم اوہے حساب ہے۔ اور صبح نا ٹائم ہے، لیکن اس ویلے وی شدید ترین گرمی ہے۔ اور اساں سلام پیش کرنے آں جیڑی لیبر اتھا کم کرنی ہے اور جیڑے بندے نگرانی چ اتھا کم کرانے نے، پورا دن اتھا دھپے چ رہی کے تے رٹھوا ہریام برج کی مکمل کری رہے نے۔ اور جس طرح کہ میں تساں آخنا ہونا نا کہ گرمی ہووے، سردی ہے، بارش ہے، کچھ وی ہے، رٹھوا ہریام برج نا کم جیڑا نا او کدے وی نہیں رکیا۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اے سی مارننگ نی اپڈیٹ اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی ہے ٹاپ اپر کیا کوئی صورتحال ہے اور کیا کم جیڑا اج نہیں ہوئی رہیا اور کیا کچھ شروع ہوئی رہیا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ دوبارہ ساڑی ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔